دوالم کے شہنشاہ دوالم کے شہنشاہ دوالم کے شہنشاہ سید ابرار سے پہلے دوالم کے ابرار سے پہلے یہ دنیا نامکمل تھی یہ دنیا نامکمل تھی یہ دنیا نامکمل تھی میرے سرکار سے پہلے سبحان اللہ سبحان اللہ خداوندہ میں تیرے نام سے آغاز کرتا ہوں تیرا بندہ ہوں تیری رحمتوں پر ناز کرتا ہوں فقط تیری مدد اور استعانت کے بھروسے پر مجھے اڑنا نہیں آتا مگر پرواز کرتا ہوں خدا کے نام سے ہم جلسے کا آغاز کرتے ہیں خدا کے نام سے ہم جلسے کا آغاز کرتے ہیں وہی مالک ہے اسی کے کرم پر ناز کرتے ہیں اسی کے فضل سے آغاز کا انجام ہوتا ہے اسی کی مہربانی سے جہاں کا کام ہوتا ہے میں بہت ہی بسط احترام حضرت جناب قاری صاحب سے گزارش کرتا ہوں جناب قاری قسمت علی صاحب تشریف لائیں اور تلاوت کلام اللہ سے اس پر نور محفل کا آغاز کریں قرآن کی تلاوت سے آغاز ہوں محفل کا اس نور سے پا جائیں ہم راستہ منزل کا حضرت قاری قسمت علی صاحب مائک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم ما كان على النبي من حرج سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون ولا وكفى بالله حسيبا ما كان محمد أبا ما كان محمد أبا
ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. يا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما.
تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام ما شاء الله سبحان الله وأعد لهم أجرا كريما الله أكبر بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث
ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله ومولانا الحمد.